الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأزواجه وأصحابه وعلماء أمته. سبحان الله. وصلحاء ملته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد سبحان الله والفرقان الحميد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. الرحمن علم القرآن. صدق الله العلي العظيم. وبلغنا رسوله النبي الكريم. سبحان الله. مارو مٽ ملير جا سڀئي مون سردار. حشر ويل حساب ۾ جڏهن محب ٿيندا مهدار. اتلو ين وارا لک هزار، پر مارو منجهن هڪڙو. سبحان الله. حمد ۽ صلات کان بعد قابل تڪريم سادات کرام و علماء کرام و حفاظ کرام، معزز مهمانان گرامي ۽ منهنجا پيارا بزرگو، دوستو، ڀائرو، الحمدلله سيراني شهر ۽ ان جي عوام کي لک لک مبارڪ. سبحان الله. جو اڄ اوهان جي شهر جي مدرسي مان هڪ الله جي دين جو عالم سڳورو ۽ ان سان گڏ چار قرآن جا حافظ. سبحان الله. اها انتهائي خوشيء واري ڳالهه. ٻئي نمبر تي استاد العلماء صدر محفل پير طريقت رهبر شريعت. شيخ الحديث والتفسير جان اهل سنت قبله سائين الحاج صاحبزاده سائين محمد جان نعيمي قادري نقشبندي دامت برڪاتهم العاليه جو هن شهر ۾ اچڻ هن شهر جي لاء وڏي سعادت. سبحان الله. ٽائيم ڪافي ٿي چڪو آ، اڃا عوام ننگر ڪونه ڪيو آ. ٻه ٽي ڳالهيون اوهان جي خدمت ۾ مدرسي جي باري ۾، قرآن علم دين جي باري ۾ عرض ڪندس. الله سائين اسان توهان سڀني جي حاضري قبول ۽ منظور فرمائي. آمين. مديني جي سائين فرمايو زينوا مجالسڪم بالصلاة مؤمنو مسلمانو جڏهن ههڙا پروگرام ڪيو ته انهن کي منهنجي صلات سان سينگاري ويهجو. اچو ته وڏا جوان ننڍا سڀ گڏجي اهڙي صلات مديني جي سائينء ڏي موڪليون، جيڪا صلات اسان ۽ توهان جي اڄوڪي هن بابرڪت پروگرام جو سينگار بنجي پوي. صلي الله عليڪ يا رسول الله. وسلم عليك يا الله الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. الرحمن علم القرآن. سبحان الله. الله پاڪ فرمايو مان رب رحمان پنهنجي محبوب کي قرآن پڙهايو. سبحان الله. معلوم ٿيو قرآن پڙهائڻ الله جي سنت آ ۽ قرآن شريف کي پڙهڻ مديني واري سائينء جي سنت آ. سبحان الله. عالم سڳورا جيڪي مدرسا هلائن ٿا پيا، جيڪي منهنجا پيارا الله جو قرآن پيا پڙهائن، پڙهائڻ وارا الله جي سنت ادا ڪري رهيا آهن ۽ پڙهڻ وارا آمنه جي لال جي سنت ادا ڪري رهيا آهن. سبحان الله. دوستو، اسان جي هندو پاڪ جو وڏو شيخ الحديث علامه الشيخ عبدالحق محدث دهلوي رحمت الله عليه حضوري عالم آ، عالم به آ، الله جو ڪامل ولي به. اسان ۽ توهان ڪنهن ڪنهن مدرسي ۾ پڙهيو، ڪنهن ڪنهن مدرسي ۾ پڙهيو، پر علامه شاهه عبدالحق دهلوي رحمت الله عليه سڄو دين سڄو علم مديني شريف ۾ حاصل فرمايو. سبحان الله. سڄي تعليم مديني شريف ۾ حاصل ڪئي. جڏهن پڙهي دين مڪمل ڪيائين ته دل ۾ ارادو ڪيائين هاڻي مان دهلي نه وڃان، مديني ۾ رهان، مديني جي خدمت ڪيان، جيئن عاشقن جو نظريو آ ته رسول الله جي روضي جو، رسول الله جي روضي جو هجان دربان، مديني ۾ چوي ٿي دل ته دلبر جو هجان مهمان، مديني ۾. حيدريون دروازا دلبر جا وتان. اکڙين کي اچي آساس، اکڙين کي لهي ارمان، مديني ۾ چوي ٿي دل ته دلبر جو هجان مهمان. مديني ۾ اداسي عبدالله رکي ٿو آس اندر ۾، رکي ٿو آس اندر ۾. پيران the شل رکن پنهنجي، پيران the شل رکن پنهنجي، پوءِ بني آستان. مديني ۾ چوي ٿي دل ته دلبر جو هجان مهمان. سائين شاهه عبدل حق ارادو فرمايو، مان مديني ۾ رهان، ڳوٺ نه وڃان. رات جو ستو پيو آ، خواب ۾ منهنجي محبوب ٻنهي جهانن جي سردار ديدار ڪرايو. دعا ڪيو، الله پاڪ اهڙو خواب اهڙي رات اسان کي به نصيب فرمائي. سبحان الله. مديني جي سائين ديدار ڪرايو. پاڻ فرمايو، شاهه عبدل حق، تو ارادو ڪيو آ ته مان مديني رهان، مديني ۾ خدمت ڪيان. ٺيڪ آ، تنهنجي محبت شاباش، ليڪن مان توکي حڪم ٿو ڪيان، مدينو ڇڏ، دهلي وڃ، دهلي ۾ مدرسو کول، اتي وڃي منهنجي امت جا ٻچڙا پڙها، ڪن کي عالم بنا، ڪن کي حافظ بنا، ڪن کي ناظرا قرآن پڙها، وڃي دين جي خدمت ڪر. علامه شاهه عبدل حق رحمت الله عليه عرض ڪيو، منهنجا آقا، تنهنجو حڪم اکين تي، پر مان عرض ٿو ڪيان ته منهنجي دل ٿي چوي مان اوهان جو روزو ڏسان، مسجد نبوي ڏسان، منارا ڏسان. مديني جي تاجدار فرمايو، شاهه عبدل حق، هاڻي فيصلو تو تي آ، جي مديني ۾ رهندي روزو ڏسندي، مديني ۾ رهندي مسجد نبوي ڏسندي، منارا ڏسندي، پر جي دهلي ۾ وڃي مدرسو کوليندي، مان الله جي حبيب جو توسان واعدو آ ته روز مديني مان اچي دهلي ۾ توکي رات جو خواب ۾ ديدار ڪرائيندس. تڪبير، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ پیر. دهلي ۾ وڃي مدرسو کوليندي، منهنجا ٻچڙا، توکي روز رات جو مان رسول الله صلي الله عليه وسلم اچي خواب ۾ ديدار ڪرائيندس. سبحان الله. پوءِ سائين شاهه عبدل حق رحمت الله عليه لکيو ته جيستائين منهنجي حياتي هئي، آخري دم تائين، زندگي جي آخري رات تائين، اهڙي رات خالي ڪانه گذري جنهن ۾ مون کي مٺي محبوب جو ديدار نه ٿيو هجي. سبحان الله. ديدار به سائينءَ جو. ۽ ڪجهه پروگرام ۾ ٻڌايو هو، الله جي حبيب جو ديدار ڇا آهي؟ جڏهن ڪو مومن ٿو ٻڌائي، مومن معنيٰ عاشق رسول، سبحان الله. جنهن جي اڳيان الله جي حبيب جو ذڪر ٿئي ته ٺري پوي، چهري تي مرڪ اچي وڃي، منهنجي حبيب جو شان ٻڌي ٺري پوي، سبحان الله چوي، اهو عاشق رسول آ، اهو مومن آ. جڏهن اهڙي مومن جو ساهه ڪڍڻ جي لاءِ، روح قبض ڪرڻ جي لاءِ حضرت ازرائيل ايندو آ، ملڪل موت ايندو آ، اڪيلو ڪونه ايندو آ. الله فرمائيندو آ ته 500 ملائڪ پاڻ. سان گڏ وٺي وڃ، مومن جو روح ائين قبض ڪر جيئن مکڻ مان وار نڪرندو آهي. سبحان الله. پوء اهي 500 ملائڪ مومن جي روح کي گلدستي ۾ رکي ساري جهان جو سير ڪرائن، آسمانن جو سير ڪرائن ۽ پوء مان رب ڪريم وٽ وٺي اچو، مان ان تي نوري نظر فرمايان، اعليٰ عليين جو دورو ڪرايو، باقي دنيا وارا هن جي جسم کي غسل ڏين، پاڪ ڪن، صاف ڪن، عطر لڳائن، خوشبو لڳائن، نئون لباس پارائن، اجتماعي نماز جنازه پڙهن، هن جي بخش جي لاء دعائون گهرن، جسم کي پاڪ ڪري قبر ڏي کڻي اچو، هيڏانهن روح به پاڪ هجي، هيڏانهن جسم به پاڪ هجي، ڇو جو مومن قبر ۾ لهندو، منهنجو محبوب اچي هن کي ايمان جي مبارڪباد ڏيندو، ڀاڪر پائيندو. مان رب چاهيان ٿو ته مومن جو روح به پاڪ هجي ۽ جسم به پاڪ هجي، تان ته منهنجو محبوب هن کي ڀاڪر پائي. سبحان الله. حاجي عمري وارا جڏهن حج تي ويندا آهن، عمري تي اڳ ۾ اصول اهو آهي ته مڪي وڃبو آهي. ڇا جي لاء؟ رب جي منشا آهي ته مڪي اچو، ڪعبي جو ديدار ڪيو. جنهن ڪعبي جو ديدار ڪيو اهو گناهن کان ائين پاڪ صاف ٿي ويندو آهي ڄڻ هاڻي امڙ جي پيٽ مان آيو آهي. سبحان الله. الله سائين فرمائي ٿو، پاڪ ٿيو، زمزم سان وضو ڪيو، زمزم پيئو، تان توهان جو اندر به پاڪ ٿئي، ظاهر به پاڪ ٿئي، گناهه به معاف ٿين، پوء توهان منهنجي مٺي محبوب جي شهر مديني شريف ۾ داخل ٿيو. سبحان الله. جتي وسن ٿا نور جا بادل، وسن ٿا نور جا بادل، مثل شبنم مديني ۾، خوشيء ۾ خلق ساري آ، خوشيء ۾ خلق ساري آ، نه ڳڻتي غم مديني ۾، وسن ٿا نور جا بادل. پنهنجي سنڌ جو وڏو عالم سائين شاهه عبدالڪريم بلڙي وارو. سبحان الله. رحمت الله تعالي عليه پاڻ وٽ مشهور آ شاهه ڪريم، پر اها خبر ڪانهي سائين هيو ڪير. وقت جو وڏو عالم به هيو، وقت جو ولي به هيو ۽ شاهي مدرسو به هلائيندا ها. سبحان الله. وڏي مدرسي جا مالڪ ها. منهنجا عزيز دوستو، حضرت ڀٽائي گهوٽ جو پڙ ڏاڏو. سبحان الله. پاڻ مدرسو پڙهائيندا ها، پر هفتي ۾ مدرسي جي ننڍڙي ٻارن جا ڪپڙا به سائين شاهه ڪريم پاڻ ڌوئيندو هو. سبحان الله. شاگرد عرض ڪندا ها، سائين توهان اسان جا استاد به آهيو، سيد سڳورا به آهيو، اسان جا ڪپڙا اوهان نه ڌوئو. سائين حديث ٻڌائيندو هو، او پٽڙو، اوهان اهي آهيو جو هلو ٿا ته الله جا پاڪ ملائڪ اوهان جي پيرن هيٺان پر وڇائيندا آهن. مان چاهيان ٿو اوهان جا ڪپڙا ڌوئان، من اوهان جي ڪپڙن ڌوئڻ جي صدقي رب منهنجا ٻيڙا پار فرمائي. سبحان الله. اها عاجزي انڪساري سڀيئي سهاڳڻيون ادا سڀن ڳچين هار پسڻ خاطر پنهل جي سڀنن ڪيا سينگار، پوء ڍول تني جي ڍار هيٺايون هلن جي. سبحان الله. سڀيئي سهاڳڻيون سڀن ڳچين هس. پسڻ خاطر ڪنل جي سڀنين ڪيا وس، پر ڍول چلي جي گس هيٺان آيون هلڻ جي. سبحان الله. عاجزي انڪساري. پنهنجي جيڪا ٺٽي واري شاهي مسجد آ، سو قبائي. اوهان ڏٺي آ؟ گهڻا جي. پر چون ٿا سال ۾ هڪ گهٽ ٿيندو آ. پر هاڻي جيڪو ٻاهريون گيٽ آ، جيڪو سابق وزير اعليٰ ممتاز علي ڀٽي ٺارايو، اهو نه، جيڪا مسجد آ، ان جو جيڪو مين دروازو آ، مون کي ٻڌايو اهو بند آ يا کلو آ؟ ان جي در تي ڇا آهي؟ ڪيڏانهن وارا سيڙهيو؟ جي. قبر. اهو دروازو ڀٽي صاحب بند ڪيو پنهنجي هٿن سان پاڻ. سبحان الله. ڇا جي لاء؟ انهي مسجد جو ڪاريگر هو، جنهن مسجد شريف مڪمل ڪئي. پوء پاڻ نصيحت ڪيائين، ادا مان گذاري وڃان ته هن مين دروازي تي مون کي دفن ڪري ڇڏجو. ماڻهو چوڻ لڳا، مڪلي ڇو نه دفن ڪيون؟ اتي 1.25 لک ولي آهن، اوهان کي اتي دفن ڪيون؟ فرمايو، نه نه، ادا مان گنهگار وڏو آهيان، مان هن دروازي تي دفن ٿيان. هن مسجد ۾ ظاهر آ ماڻهو شوق سان نمازون پڙهندا ايندا، من انهن جي لتاڙ ٿئي نمازين جي پيرن جي صدقي، من رب منهنجي بخشش فرمائي. سبحان الله. صلي الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. ڀٽي صاحب فرمايو، ادا ڪنهن کي قبر ڪاري ڪرڻي آ؟ مومن جي قبر جو هونء به ادب جو حڪم. سبحان الله. مومن فرمايو، هتان رستو آ، هتي قبر آ، هتي باهه پئي ٻري، باهه منجهان کڻي گذري وئي، مومن جي قبر تي پير نه رکيو. سبحان الله. پوء ڀٽي صاحب اهو دروازو سيل ڪرائي ڇڏيو هميشه جي لاء، ته هن بزرگ جي بي ادبي نه ٿئي. منهنجا پيارا، عاجزي سائين شاهه ڪريم رحمت الله عليه جي عاجزي جي به انتها هئي. پاڻ مدرسي جي ٻارن جا ڪپڙا پاڻ ڌوئيندو هو. ڳالهه پوري ٿو ڪيان. اعليٰ حضرت عظيم المرتبت مجدد دين و ملت سائين شاهه احمد رضا خان فاضل بريلوي رحمت الله عليه. سبحان الله. واهه جو ان جوان به ڪم ڏيکاريو. اڄ پاڻ به الاء ڪهڙي بي ادبن جي ٽولن ۾ هجو، پر اعليٰ حضرت جي مهرباني جنهن بد مذهبن جي نشاندهي ڪئي. سبحان الله. هنن کان بچو. منهنجا پيارا، اها سائين اعليٰ حضرت جي محنت آ ۽ ساري جڳ ۾ اڄ مصطفيٰ جان رحمت تي لاکون سلام، يا نبي سلام عليڪ، الحمدلله اها محنت به اعليٰ حضرت سائين رحمت الله. سبحان الله. سائين جي ڀاء جي ڳالهه ٿو ٻڌايان، سائين حسن رضا جي، پر اڳ ۾ اعليٰ حضرت جي به هڪڙي ٻڌو. سائين عالم وڏو هو پر قرآن جو حافظ ڪونه هو. سائين شاهه احمد رضا خان بريلوي رحمت الله عليه، رجب جي 30 تاريخ هئي، 30. هڪڙي ماڻهو سائين کي چٺي لکي، چي اعليٰ حضرت سائين کي مسئلي پڇڻ جي، ان ۾ لکيائين، حضرت علامه و مولانا حافظ شاهه احمد رضا. سائين اها چٺي پڙهي مرڪڻ لڳا. شاگردن پڇيو، قبلا ڪا غلط ڳالهه لکي اٿئي؟ چي غلط ڪونه، آئون حافظ ڪونه آهيان، پر هن کي خبر ڪانهي، مون کي حافظ لکي ڇڏي. سبحان الله. سائين پوء ڇا ٿيندو؟ سائين فرمايو، اهو هليو ويو. هاڻي مون کي محنت ڪرڻي پوندي. هي منهنجي محبوب جو امتي آ، مري قبر ۾ ويندو، ملائڪن کان پڇندا ته تو احمد رضا کي حافظ چيو، حالانڪه حافظ ڪونه هو، تو ڪوڙ ڳالهايو آ، ڦاسي پوندو. ان جي ڪري هاڻي اڄ کان پوء رمضان تائين قرآن حافظ ٿي، مان ان جي زبان کي سچو ڪري ڏيکاريندس. سبحان الله. پاڻ 30 رجب تي قرآن شروع ڪيائون. دنيا جي تاريخ ۾ اهو پهريون حافظ آ اعليٰ حضرت سائين رحمت الله عليه جي 29 ڏينهن ۾ سڄو قرآن ياد ڪري ورتو. سبحان الله. صرف انهي جي لاء ته هن مسلمان کي ڪافر طعنو پنهنجو مسلمان کي ڪو طعنو نه ڏي ۽ قبر ۾ ملائڪ نه پڇا ڪن ته تو هي غلط ڳالهه ڇو ڪئي آ. پاڻ مومن جي مسلمان جي ڳالهه کي سچي ڪرڻ جي لاء منهنجا پيارا 29 ڏينهن ۾ خدا جو قرآن ياد ڪري ڏيکار. سبحان الله. ۽ اهو رمضان شريف به پاڻ پڙهائي. اهڙي ڪامل وليء جو مجاهد دين و ملت جو ڀاء سائين حسن رضا خان رحمت الله عليه. سبحان الله. ڪو اعليٰ حضرت سائين عمر ۾ وڏا سائين حسن رضا خان ننڍو. پوء اعليٰ حضرت سائين نماز پڙهائي فارغ ٿيندا ها نه ته پاڻ هيئن ڪعبو آ نماز جو سلام واري پوء وري هيئن ٿي ويندا آهن اهڙي نموني سان. پر اعليٰ حضرت سائين رحمت الله عليه سلام واري هيڏانهن به نهاريندو هو، هيڏانهن به نهاريندو هو ته ادا حسن رضا خان ڪٿي ويٺو آ؟ سبحان الله. ڪهڙي صف ۾ آ؟ ڪهڙي پاسي آ؟ پوء جيڏانهن سائين حسن رضا خان نظر ايندو هو اوڏانهن پاڻ منهن ڪري ويهندا ها. فقيرن پڇيو سائين ٻيا امام هيئن ٿا ويهن، توهان جيڏانهن اوهان جو ڀاء ننڍو هوندو آ اوڏانهن رخ ڪري ويهندا آهيو. پاڻ فرمائيندا ها ادا ننڍو ضرور آ پر مدرسي جي شاگردن جا، پرديسين جا، يتيمن جا ڪپڙا ڌوئيندو آ. هن تي الله جي ايڏي رضامندي آ، مان ڇا پر رب رب جو رسول به انهي جي لاء مرڪي نهاريندا. سبحان الله. حضرت سائين شاهه عبدالڪريم بلڙي وارو رحمت الله تعاليٰ عليه ننڍڙي ٻارن جا هفتي ۾ ڪپڙا به پاڻ ڌوئيندو هو. ۽ منهنجا عزيز دوستو بزرگو، ان کان علاوه صبح جي ٽيم ۾ اڄ ته مدرسن ۾ بورچي آهن، پر اهو دور جنهن ۾ اسان پڙهيو فقر آڻيندا هئاسين، گهر گهر کان ماني وٺندا هئاسين. پوء ادا ڪٿان دال جي پليٽ ملندي هئي، ڪٿان ٻڪري جو ٻوڙ ملندو هو، ڪٿان ڪڪڙ جو ٻوڙ ملندو هو، ڪٿان ساڳ ملندو هو، ڪٿان دال جي پليٽ ملندي هئي. کڻي جو مدرسي ۾ ايندا هئاسين، اسان جا استاد اهي سڀ وري هڪڙي ديڳڙي ۾ لائيندا هئا. سبحان الله. جي اوهان کائو نه ٻئي پيٽ تي هٿ، پر شاگرد کائيندا ته رب چوندو جبرئيل پهرين وڃي شفا جا پر کول. سبحان الله. هر شيء هڪڙي جاء تي هڪڙي ديڳڙي ۾، سمجهو ته خواجه غريب نواز واري اها 100 مڻ واري ديڳ، جيڪو به اچي ٿو ان ديڳ ۾ چانور هجن، منهنجا عزيز دوستو اٽو هجي، جو سڀ ان ديڳ ۾ 100 مڻ جي ديڳ آ اجمير شريف ۾. سبحان الله. اڳي سلسلو اهو هو، سائين شاهه ڪريم رحمت الله عليه صبح جو خالي لوٽو کڻندا ها، گهرن ۾ وڃي طالبن جي لاء لسي وٺندا ها، مانيون وٺندا ها، کڻي اچي مدرسي ۾ پاڻ به گڏ شاگرد گڏ ويهاري پوء منهنجا پيارا دوستو ناشتو ڪندا ها. هاڻي نتيجو ڇا نڪتو؟ جڏهن حضرت شاهه ڪريم رحمت الله عليه هي جهان ڇڏيو، منهنجا عزيز دوستو جنهن وقت ۾ سائينء کي قبر ۾ لاٿائون، مٿان اڏا وجهي مٽي پيا وارين. ڀٽائي صاحب جو فرمائي، منهنجي پڙڏاڏي اندرون آواز ڏنو ته ساري رات سبحان کي اچا جاڳي جن ياد ڪيو، ان جي عبداللطيف چئي اڄ مٽيء لڌو آمان، هاڻي ڪروڙين پيا ڪن. ڪن سلام، اچو آتڻ تن جي. سبحان الله. هيٺان آواز آيو، قبر منجهان آواز آيو، الحمدلله مدرسي ۽ شاگردن جي دعائن جي صدقي رب قبر ۾ ايندي ئي منهنجا ٻيڙا پار فرمائي ڇڏيا آهن. سبحان الله. ته خوش نصيب آهن استاد، خوش نصيب آهي. منهنجا عزيز دوستو سائين مولوي محمد اياز نعيمي سومرو جيڪي الله سائين جي سعادت نصيب فرمائي. سبحان الله. ٻيا خوش نصيب آهن اهي مؤمن مسلمان جيڪي ههڙن ادارن جي خدمت ڪن ٿا، ههڙن ادارن سان تعاون ڪن ٿا. او منهنجا عزيز دوستو بزرگو، خوش نصيب آهن اهي شهر جنهن ۾ منهنجا پيارا اهل سنت والجماعت جا ههڙا قلعا آباد آهن. سبحان الله. ڪي دين پڙهڻ، دين پڙهائڻ، الله ۽ الله جي رسول کي پيارائڻ. حضرت امام اعظم رضي الله تعالٰي عنه، حضرت امام اعظم ابو حنيفو جيڪو اسان جي حنفي مسلڪ جو امام آ، سائين حج تي روانا ٿي ٿيا، حج تي. سبحان الله. حج تي روانا پيا ٿيا ته اڃا سائين ابو حنيفه رحمت الله عليه شاگردن کي چيو، اوهان به ڪتاب کڻو، حفظ وارا قرآن کڻو، مون سان گڏجي هلو. عرض ڪيو، سائين اسان ڪيڏانهن هلون؟ سائين فرمايو، حج به ڪنداسين، اوهان کي پڙهائينداسين، تان جو حج واري ڏينهن ۾ اوهان جا سبق هيٺ مٿي نه ٿين، اوهان جي پڙهائي رهجي نه وڃي، ان جي ڪري حج به پڙهنداسين ۽ اوهان کي سبق به پڙهائينداسين. سبحان الله. ۽ ڪٿي ڪٿي الله جي محبوب اهو به ڏيکاريو ته جڏهن به ڪو قرآن شروع ڪندو آهي، عالم علم شروع ڪندو آهي ته مديني جا سائين اتي پاڻ روحاني طور پر هلي ايندا آهن. حضرت سائين سچل سرمست رحمت الله عليه الله جو قرآن شروع ڪيو، بابو سائين وٺي آيو، هيڏا ريل آ، هيڏا استاد آ، هيڏا سچل سائين ويٺو آ، منبر تي منهنجو محبوب آيو ته سچل جو قرآن ٻڌو. سبحان الله. سچل قرآن ٿو پڙهي، سائين اچي ويٺا. منهنجا پيارا دوستو، سچل مادرزاد ماء پيٽان ولي هيو، هن ڏسي ورتو منهنجي سبق ٻڌڻ جي لاء منهنجو محبوب اچي منبر تي ويٺو آ. هاڻي سبق وسري ويا، هر ڳالهه وسري وئي. سائين ڏي پيو نهاري، استاد پيو چوي پڙهه سچل سبق پڙهه. سائين وري نگاهه کڻي هوڏي پيو نهاري، وري استاد چيو پڙهه، ٻه ٽي دفعا چيائين، مگر استاد جي منهنجا پيارا دوستو ڳالهه سائين ڪانه ٻڌي. سائين جو رخ منبر ڏي هو، استاد وٽ باٺو پيو هو، اهو باهي ڪڍيائين. سائين سچل عرض ڪيو، او استاد، اڃا سبق پڙهيو ئي ڪونهي، اڃا ڪچي پڪي جي خبر ئي ڪانهي، تون اڳ ۾ لٺ واهي ڪڍي آ، ڇا ڳالهه آ؟ استاد چوڻ لڳو، مان واندو ڪونه آهيان، پڙهڻو آ ته پڙهه، نه ته مان وڃانء ٿو. ان ٽيم سچل ڳالهه سچي ڪئي. سبحان الله. فرمائي، استاد مار نه مون، اڄ سبق پڙهايان سڄڻ ڏسان. سبحان الله. استاد مار نه مون، سبق پڙهايان سڄڻ ڏسان، سبق پڙهايان سڄڻ ڏسان، سبق پڙهايان سڄڻ ڏسان. استاد مار نه مون، سبق پڙهايان سڄڻ ڏسان. هڪ بي پروانو دل جيڪي اسان ديدار دا سودا ڪر بيٺي، رب لاک محبتن چاهي اسان سر دا سودا ڪر بيٺي، اسان سر دا سودا. گهر ويٺي. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. پيارا مسلمان ڀائرو، اسان جو استاد المڪرم قبله سائين مفتي اعظم سنڌ سيدي و مرشدي سائين مفتي عبدالله شهيد رحمت الله عليه المعروف سائين ملير. سبحان الله. اڪثر لاڙ ۾، اڪثر هاڻي ته الحمدلله ٻاهرين ملڪن ۾ به، پر اسان جي لاڙ جي پٽي بدين ۽ هيڏانهن اڳتي منهنجا پيارا دوستو، شروع شروع ۾ جي اسين ننڍڙا هئاسين ڏسندا هئاسين ته ٻن بزرگن جو فيض. سبحان الله. طريقت ۾ سائين قبلا منڌرو صاحب رحمت الله عليه، هيڏانهن علمي ليول تي سائين ملير وارن جو وڏو فيض. سبحان الله. انهن جوانن پنڌ ڪيا، پنڌ ڪيا، او کارو کارو ساڻ اڃا ڪجهه ڪونه هو. اسان جو قبلا سائين منڌرو صاحب رحمت الله تعاليٰ عليه، اسان جا مائٽ ويٺا هئا کاري ۾، ان ٽيم روڊ ته هئا ڪونه، پنڌ آيا، پنڌ آيا. رات جو سومري نماز کان بعد اسان جي مائٽن سائين کي عرض ڪيو، قبلا دعا گهر، پاڻي مٺو ڪونهي، مينهن پوي مينهن. سبحان الله. سائين قبلا حاجي الاهي بخش منڌري رحمت الله عليه هٿ کنيا، پاڻ عرض ڪيون، منهنجا مولا، هنن جتن مون کي ماني کارائي آ، سبحان الله. نذرانا به ڏنا اٿئون، هنڌ بسترا به وڇايا اٿئون، اي الله مون کي چون ٿا ته رب کان بارش وٺي ڏي، مان ڪير ٿيندو آهيان؟ منهنجا ڪريم رب هنن جي مٿان رحم فرما، هنن جي مٿان مينهن وسا. دعا ختم ڪيو، الائي ڪٿان بادل اچي ويا، مينهن وسڻ شروع ٿي ويو، پر سڄي رات پئي وٺو. سبحان الله. کاري جي گپ به مشهور آهي. اسان جو ڏاڏو سائين ڳالهه ڪندو هو، اگر عرب آيا کاري ۾ پوءِ انهن کي گپ جي خبر ڪانه لهي ويا، پوءِ ڏاڏا چوندو مون کان پڇون ته مان هازا، مون چيو يا شيخ هازا ڪنهن گپ. سبحان الله. گپ وارو دور اچي سڄي رات جو مينهن پيو. سڀاڻي صبح ٿي، خليفي محمد عمر رحمت الله عليه پنهنجون جتيون سنڀاليون، سائينءَ جون ٿيلها کنيائين، سائين وارن ور کيا گوڏي جيترا، ان گپ مان الله وارن پنڌ ڪيا. سبحان الله. اهي پنڌ ته ههڙي عمر وارن کي به ياد هوندا سائين جا. منهنجا پيارا دوستو، پوءِ واٽ تي هڪڙو ماڻهو مليو، سائين منڌري صاحب رحمت الله عليه کي چئي، توهان هي ڇا ڪيو؟ چئي، بابا اسان پنهنجو پاڻ سان ڪئي آهي، ڪنهن تي ميار ڪئي. سبحان الله. اها دعا جيڪا اسان رات گهري اها صبح جو گهري. سبحان الله. نڪري پوءِ گهرو ها. منهنجا پيارا، هنن جوانن پنڌ ڪيا، ماڻهن کي فيضياب ڪيائون. اهڙي نموني سان سائين ملير واري رحمت الله عليه جيئن ادا خليفي جي نثار پي ٻڌايو ته هتي به سائين آيو هو. سبحان الله. اٺن گهوڙن وارو دور هو. منهنجا پيارا دوستو، ٻهراڙين جا پنڌ ڪيون، بلوچستان جا پنڌ ڪيون، اسان جا استاد مدرسو قائم ڪري منهنجا پيارا هن سان گڏ گڏ مزدوري ڪندا هئا. تقريبن پاڻ ٻڌائيندا هئا ته مون کي 2 آنا ملندا هئا، 2 آنا. سبحان الله. 2 آنا. پوءِ آنو ڏيندو هوس بابا وارن کي، آنو وري مدرسي ۾ خرچ ڪندو هو. سبحان الله. ٻارن اهو به دور هو انهن جوانن. منهنجا پيارا، اهو دور مون کي به ياد آهي جڏهن مدرسي جي تعمير ٿي، هيئن اسان 50 ڇوڪرا بيهندا هئاسين، سر هلندي هئي، 50 کان گذرندي هئي. اسان پنهنجي استاد کي مٿي تي تگاريون کڻندي ڏٺو. سبحان الله. مدرسي جي ڪم ۾ تغاريون کڻندي ڏٺو ۽ پاڻ شاباسي ڏيندا ها، پر واهه ولي الله، تنهنجي لفظن ۾ اهو تاثير هو. رب جو قسم آ، سڄو ڏينهن بک وارا هوندا هئاسين، پر شام جو صرف استاد هٿ مٿي کڻي چوندو هو، شاباس، بکون اڃون لهي وينديون. پوء الله سائين مقام به اهو ڏنو جو منهنجا پيارا دوستو، هڪ دفعو سائين جن جا نقشبندي سلسلي جا مرشد ڪريم مدرسي ۾ ويٺا ها، ڪنهن ٻڌايو مون کي ته سائين پڇيو، سائين کي چوندا ها مفتي صاحب، مفتي صاحب مديني واري سائين جو ديدار گهڻي دفعا ٿيو آهي؟ استاد صاحب ڍڪ ۾ هلندا، لڪ ۾ هوندا. لڪ ۾، جنهن جو اڄ فيض آ، ان جي تعريف ضروري آ. سبحان الله. مدرسي ۾ بورچي هوندو هو مولوي عبدالڪريم ٿل، اسان جي ٻارن جي شهر جو آ، ٿي سگهي ٿو اتي سابق ڪي شاگرد هوندا سڃاڻندا. مولوي عبدالڪريم ٿل ٻن پهرن جو ڇٽي ٿي، سائين وري ٻاهر مدرسي جي صحن ۾ وياڻو رکي قيلولا ننڊ ڪندا هئا. سبحان الله. پوء ڪڏهن اسان کي اها سعادت نصيب ٿي سائين جا پير مبارڪ دٻائيندا هئاسين. مولوي عبدالڪريم آيو، اچي گوڏا ٻڌي ويٺو. استاد پڇيو، ڇا جي لاء آيو آهين؟ چيس، سائين اٽو ڪونهي. استاد صاحب جي کيسي ۾ روپيو به نه هو. پاڻ ڪاوڙجي فرمايو، نه آهي ته رب کان گهرو نه جنهن جو پڙهو پيا. سبحان الله. مون ڇيڪو کنيو اٿم. بس پاڻ وري منهن ويڙهي سمهي پيو. اڃا اڌ ڪلاڪ يا 15 منٽ 20 گذريا هوندا، استاد وري اٿيو. يعني عبدالڪريم کي سڏ ڪريو. آيو. پاڻ سائين جو وري تڪيو ڪلام هوندو ٽٽڙ. چي ٽٽڙ، هي وياڻو کڻ، جيڪا ضرورت آ اهي کڻج، ٻيا متان کڻي. سبحان الله. وياڻو هٽائي ته ڪڙڪ ڪڙڪ نوٽ پيا. سبحان الله. اهو آ توڪل وارو. سبحان الله. جوان 24 جي شام 5 جي رات رمضان شريف. اسين ننڍڙا هئاسين، استاد صاحب سان گڏ غزل پڙهندا هئاسين. خطاب سائين جو هوندو هو. ميمڻ ڳوٺ ۾ منهنجا عزيز دوستو جلسو هو. صدارت سائين ملير واري رحمت الله عليه جي هئي. خطاب سائين خطيب پاڪستان سائين مولانا محمد شفيع اوڪاڙوي رحمت الله عليه جو هو. سبحان الله. اهو جوان جنهن جي جنازي ۾ اسان مخالفن کي به روئندي ڏٺو. سبحان الله. يار واهه جو خطيب هليو. اوڪاڙي صاحب رحمت الله عليه نشتر پارڪ ۾ جنازو ٿيو، روئندي اسان ماڻهن کي ڏٺو. او منهنجا پيارا دوستو، پر جنهن رات گذاري ويو ان رات هڪڙي درويش خواب ڏٺو، آمنه جي لال جي هٿن ۾ گلن جو هار آ. عرض ڪيائين، سهڻا هي ڪنهن جي لاء؟ فرمايون، خطيب پاڪستان اوڪاڙوي سڄي عمر منهنجي تعريف ڪئي، اڄ اچي پيو نه هار ته پارايون. سبحان الله. هن منهنجي مصطفيٰ جا غلام، انهن جو شان چاهي تو اشارو سي اپني ڪايا هي پلٽ the دنيا ڪي، اري يي شان هي خدمت گارون ڪي، سردار ڪا عالم ڪيا هوگا، سردار ڪا عالم ڪيا هوگا. 25 جي رات جو ختم قرآن جو جلسو، اوڪاڙي صاحب جو خطاب، سائين وڏن جي صدارت. ته ميمڻ ڳوٺ وارو علائقو درسن اهو به سڀ مينهن تي آهي، باراني زمينون آهن. ان سال ڏڪار هو، مينهن نه پيو پوي. جڏهن تقرير ختم ٿي، جلسو ختم ٿيو، سڀ اٿي بيٺا صلات و سلام جي لاء، ته سڀني ميمڻن چيو، سائين اسان جي لاء اڄ ڪجهه به نه گهرجو. گهرڻو آ ته اسان جي لاء دين. سبحان الله. ڪي سال ٿي ويا، زمينون سڪي ويون، غير آباد ٿي ويون، کوهه سڪي ويا. اسان لاء دعا اها گهرو. استاد صاحب فرمايو، خطيب پاڪستان کي توهان سڄي عمر منهنجي حبيب جو شان ڳايو آ. سبحان الله. توهان سڄي عمر ماڻهن کي اهو ٻڌايو آ ته سهڻا شان تنهنجو شاهي شرف ٿيو، سهڻا شان تنهنجو شاهي شرف ٿيو، ڳائي ڳائي ٿڪا نه پورو حرف ٿيو، سهڻا شان تنهنجو. سبحان الله. سائين توهان دعا گهرو ميمنن جي لاء. سائين خطيب پاڪستان عرض ڪيو، قبلا اسان ته خطاب ڪيو آ، اوهان 24 ڪلاڪ منهنجي حبيب جي حديث پڙهائي آ. سبحان الله. مدرسا هلايا، دين جي خدمت ڪئي آ، مان آمين چوندس، اهو ڪم توهان تي آ. سبحان الله. دعا توهان گهرو. هاڻي توهان يقين ڪيو، استاد صاحب ڪلاڪ جي دعا ڪانه گهري هئي، 15 منٽن جي ڪونه، 10 منٽن جي دعا ڪانه هئي. واهه قابل تنهنجي زبان ۾ تاثير هيو. پاڻ هٿ کڻي ايترو عرض ڪيائين، رب ٻانها تنهنجا آهن، تون رحم نه ڪندي ٻيو ڪير ڪندو؟ سبحان الله. مينهن جي موسم اٿ ڪانه هئي، پر صبح جو ماڻهو اٿيا، الائي ڪٿي مينهن پيو، نيون واهه اتان جو پاڻي کڻي ميمڻ ڳوٺ جون جيڪي نيون هيون هنن سڀني کي چوٽي سان ڀري وهايو هو. اڄ به اهي ماڻهو گواهه آهن. پاڻ خدا ڪٿي پئي، پر پاڻي رب روڙي ميمڻ ڳوٺ جي نهن ۽ کوهن کي ڀري. سبحان الله. دعا ۾ لفظ ڪيترا ها ته رب تنهنجا آهن، تون رحم نه ڪندي ٻيو ڪير؟ سبحان الله. بس روانا ٿي ويا ته منهنجا پيارا هنن جا رب ٻيڙا پار فرمائي. ۽ جن مدرسا هلايا، جن قرآن پڙهايو، جن حافظ بڻايا، منهنجا عزيز دوستو، انهن جو الله ئي الله جي رسول وٽ وڏو قدر. سبحان الله. پوء استاد جي مرشد پڇيو، سائين کي گهڻا دفعا ڏٺوسين؟ استاد صاحب ٻه ٽي دفعا ته جواب ئي ڪونه ڏنو. چوٿين دفعا مٿي نهاري ڪي ڀلا ٻه ٽي دفعا، ٻه ٽي دفعا. سائين استاد اٿي ويو پويان. سائين مرشد چيو ته سائين مفتي لڪ ڪري ويو، پر اهڙي رات ئي ڪانهي جو مفتي صاحب کي سائين جو ديدار نه ٿيو. سبحان الله. ڪنهن ۾ ڪچهري نه ٿي ٿئي. اهو ڇا جو ڪمال، ڇا جي موٽ هئي؟ هنن ادارن جي موٽ هئي، مدرسي پڙهائڻ جي موٽ هئي، شاگردن کي پڙهائڻ جي موٽ هئي. الحمدلله جي خوشامد ڪانهي، سائين مولوي محمد اياز کي جس آ. منهنجا پيارا دوستو، جي پنهنجي مدرسي منجهان 4 حافظ قرآن جا ڪڍيا. سبحان الله. 4 حافظ. لاهور جو قبرستان جتي داتا سائين آ. سبحان الله. نئين قبر هئي، نئين قبر کوٽڻ وارو قبر ٻي پيو تيار ڪري، پر ڪوڏر وڃي ٻي قبر ۾ لڳي. ان قبر مان هڪڙي سر نڪري پئي، هن جو هيئن اندر نهاريو. منهنجا پيارا دوستو، ڏسي ته نوراني چهري وارو جوان آ، جيڪو قبر ۾ قرآن سامهون آ، الله جو قرآن شريف پڙهي رهيو آ. قبر واري چيو، ادا ڏي خبر، قيامت ته ڪانه اچي وئي آ؟ قبر کڻڻ واري چيو، نه، منهنجي غلطي سان اوهان جي سر نڪري پئي آ. قبر واري چيو، او ادا، مان حافظ قرآن آهيان، 30 سال ٿي ويا آهن مان هن قبر ۾ آيو آهيان، جڏهن کان آيو آهيان مان الله کان قرآن گهري ورتو، خدا قرآن به ڏنو آ، مان الله جو قرآن پڙهي رهيو آهيان. هي ته 30 سال ها، پر 100 سال حافظ کي گذاري ويندي ٿي وڃي. 100 سال کان قبر کوليندو، حافظ قرآن جي ڪفن تي به مٽي لڳل نه هوندي. سبحان الله. اهو يقين ڪيو، حافظ قرآن جي. جسم ته پنهنجي جاء پر ڪفن تي به مٽي جو داغ نه هوندو، ڇو ته هن جي سيني ۾ الله جو قرآن محفوظ آهي. رب ٿو فرمائي ته مان قرآن جي به حفاظت ڪندو آهيان پر قرآن وارن جي به حفاظت انهن جي سيني ۾ مان رب جو قرآن آ. مديني جي سائين فرمايو، معراج واري رات جڏهن مان معراج واري رات جنت جو دورو ڪيو، اتي مون کي صرف ٻه آواز ٻڌڻ ۾ آيا، هڪڙو قرآن جو آواز هو، ٻيو منهنجي عاشق بلال جي هلڻ جو آواز هو. هاڻي به صرف خواب ٿيو، ڪنهن به چيو سڀاڻي جمعو به آهي، منهنجو وري بلوچستان به سڀاڻي دستارو آهي، پرينء به دستارن جو درسو آهي. سبحان الله. الله اوهان کي آباد ڪندو. وري ڪنهن ٽيم انشاء الله ٽيم پر پوء به ڪلاڪ کن ڳالهائڻو آهي. الله پاڪ هن مسجد کي مدرسي کي آباد رکي. هي دوستن هڪڙي چٺي ڏني هڪڙو شعر پڙهو برڪت. ٻئي ٻئي شعر مختصر ٻڌايو. سبحان الله. حليما امان تنهنجي ڀاڳن ته صدقي. سبحان الله. توهان سڀ ويٺا هجو. تو مدنيء جو پيگهو لوڏايو ته هوندو. حليما امان تنهنجي ڀاڳن ته صدقي. تو مدنيء جو پيگهو لوڏايو ته هوندو. تو سهڻي جو چهرو ڏٺو هوندو مرڪي. تو سهڻي جو چهرو ڏٺو هوندو مرڪي. پوء سهڻي به توسان مسڪرايو به هوندو. تو مدنيء اهو شعر گڏي پڙهه. تو مدنيء جو پيگهو لوڏايو ته هوندو. اما پنهنجي ٻچي کي هار سينگار ڪرائي وينجهاري سرمو پارائي پوء کاڏي لوڏيندي آ ته منهنجو پٽ کلي ته مان امڙ جي دل خوش ٿئي. سبحان الله. تو وينجهاري سينگاري پارائي سرمو. سبحان الله. تو وينجهاري سينگاري پارائي سرمو. پوء کاڏيء کي لوڏي اما تو کلايو به هوندو. تو مدنيء جو پيگهو لوڏايو ته هوندو. اما شهر وڃي ڀيڻ جي گهر وڃي ننڍڙو ٻار پيو نهاريندو آهي ته اما ڪٿان ٿي ظاهر ٿئي. کوهه تان گهڙو پاڻي جو کڻي اچي، هٽ تان هڙ سامان جي هجي، ننڍڙو ٻار ڊوڙندو آهي، ڪرندو آهي، اٿندو آهي، ماء جلدي سامان رکي پنهنجي ٻچي کي سيني سان لڳائيندي آهي، پيار ڪندي آهي. عاشق اهو منظر ٿو بيان فرمائي، فرمائي ٿو ڪڏهن پيار منجهان تو ٻانهن ۾ آڻي، ڪڏهن پيار منجهان تو ٻانهن ۾ آڻي، ڇڪي ٿو ڇاتيء سان سائينء کي لايو به هوندو. ڇڪي ٿو ڇاتيء سان لايو به هوندو. تو مدنيء جو پيگهو لوڏايو ته هوندو. جڏهن ٻار ٿورو وڏو ٿيندو آهي پوء ماء پنهنجي ٻچي کي آڱر کان وٺي چيچ ۾ چيچ ڏيئي يا هٿ ۾ پوء گهمائيندي آهي پنهنجي ويڙهي ۾. سبحان الله. ويڙهي ۾ گهمائيندي آهي. عاشق اهو منظر ٿو بيان ڪري. فرمائي ٿو وجهي چيچ ۾ چيچ تو ويڙهي سڄي ۾ تو ويڙهي سڄي ۾ وجهي. تو گهمايو به هوندو تو مدنيءَ جو پينگهو لوڏايو به هوندو. ۽ آيل ٻارون او سڄڻ مون کي ياد پيو. جيجل ڪنوارو سڄڻ مون کي ياد پيو. انهن مون کي ياد پيو. الله وسري ڪانه ويو. جيجل موچارو سڄڻ مون کي ياد پيو. ۽ ٻڌيون هن ته پنهون ساميا. ٻڌيون هن ته پنهون ساميا. او پينگهي منجهه پيو، او پينگهي منجهه پيو. جيجل ڪنوارو سڄڻ مون کي ياد پيو. هي مٺل مون کي ياد پيو. سبحان الله. کڻندس پير پنهل جون کڻندس پير پنهل جون او نڪن منجهه ليئو، او نڪن منجهه ليئو. جيجل ڪنوارو سڄڻ مون کي ياد پيو. هي پنهل مون کي ياد پيو. ٻاريندس ته پنهل لئي ٻاريندس ته پنهل لئي الله ڏونگر منجهه ڏيئو، ڏونگر منجهه ڏيئو. جيجل ڪنوارو سڄڻ مون کي ياد پيو. هي پنهل مون کي ياد پيو. اديون شاهه لطيف ڀٽ جو گهوٽ لطيف او جتن زوري ڏيو، او جتن زوري ڏيو. جيجل ڪنوارو سڄڻ مون کي ياد پيو. يا نبي سلام عليڪ يا رسول يا نبي سلام عليڪ صلوات الله عليڪ صلوات الله. وقت جو چمڪي ستارو حاضري جو ٿئي اشارو. اچي ڏسون مدينو شريف پيارو لهي وڃي دل تان بارو. يا نبي سلام. دوستو هاڻي الحمدلله وڃي خدا حاضري قبول ڪندو. توهان سڀ ويهي رهو. پهرين دعا گهربي ڪيسين اوهان ۾ دوست ننگر مهرباني ڪيو ويهي رهو. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. جيڏو تنهنجو نانءُ واجب اوڏي مڱان، ريٺ ۾ ريٺوڻي چپر تون ڇان، آئون ڪڄاڻو ڪهان مڙئي معلوم تو. آهي پنهنجي ڳچيءَ ۾ اڱڻ جي اچن، اوگڻ عيب ڪچايون ڍڪڻ ٿي ڍڪجن، پوءِ توڻي لک هجن ته به معافيون ڏجن ۾ ڀرا. منهنجن مداين جي. ڪل پريان پئي، ڪڏهن نه ڪوسا ٿيا مونکي ڏوراپا ڏئي، ساڌ نه سڀوئي ٺڪيندم ڍول ڍلايون، ستر رک سڪار آئون عيبن نيائي آهيان، ٺڪي ٺڪڻ هار ڏئي پوند پناهه. الله سائين اڄوڪو جلسو قبول ڪر. هن جلسي جي صدقي آيلن عالمن حافظن مشائخن جي صدقي اسان جا گناهه معاف فرماء. جنهن سچي دين جو عالم دين ٿيو آ، سچي قرآن جا چار حافظ ٿيا، سچي دين جو صدقو، سچي قرآن جو صدقو اسان جو خاتمو بالايمان فرماء. اسان جا گناهه معاف ڪر، اسان جون بيماريون دور ڪر، جيڪي بيمار انهن کي شفا ڏي، بي اولادن کي نيڪ اولاد ڏي، يا الله بي روزگارن کي نيڪ روزگار عطا فرماء. جيڪا به جماعت آئي آ ٻچن ٻارن سوڌو آباد هجي. ڪورونا وائرس جي پاڙ پٽ. استاد المڪرم قبله سائين مفتي محمد جان کي خضري حياتي عطا فرماء. سائين جي تن من جان مال ايمان جي حفاظت فرماء. يا الله خليفه حاجي نثار احمد کي صحت يابي عطا فرماء. ادا سائين مولوي محمد اياز ان جي ڪابينت ان جا معاونين جيڪي به آهن سڀ آباد ۽ شاد. هي مسجد مدرسو آباد رهي. جن جن دعائن جي لاء سوچيو آ، جيڪي اشارا ڪن پيا، انهن سڀني جون دعائون قبول فرماء. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم علي سيدنا مولانا شفيعنا محمد وآله وصحبه. ادا شگر جو مريض آهي، ماني مٿان ڪن کاڌي آهي.